ما هي ذي الكركرة يا بت؟ لا يا أنكل. ناكل من يا بت الحلال؟ أنا قصدي يا عمو. أمه؟ أنا أمك لكم أما في عيونك إن شاء الله. ارحب ارحب يا زعيم، أنا عادنا صحيت من النوم الآن، أول ما أخرج من البيت أحاكيك طوال. قائم من النوم ذا واحد كذاب. ألو مامي، أنا ذا الحين في المحاضرة، شوية وش رجعت أتصل لكم يمه. هلا يا عم، السيارة عادها في الورشة والمهندس قال بتجلس أسبوع. يا أخي اسمعنا، أم سواق ذا كذاب ومنافق وكلها فيه. أنا كان اليوم طلعت باصم كذابين ولا كيف؟ احنا دائما ينكون في بيت راقدين، ينكون في محاضرة، يا عند مهندس نصلح سيارتك اللي أصلا مش خربانة. لكن مثل ما قال المثل.